بسم اللہ الرحمن الرحیم۔ مائک چیکنگ کنگا اتاں، چیک مائک کنگا اتاں، گڑا مائک کی چیک بو، 1 2 3، یقیناً مائک بھی مئے گڈ بوتا، بزاں شر بوتا، او دروت و درہبات، وش و وشدل باتے۔ گوں دیوان برمش شاید بھی گوشداروکاں شما ہر جا و ہر کجا کہ دمانا نشتگے و مارا دلگوش ئے، یقیناً شما وتی عبادت و عبادت کتگ انت و وتی سوارگ و وتی نگن وارتگ، نوں تیاری وابیگ انت۔ نوں واب یقیناً یک انچیں چیزے کہ مردم ءَ را آرام ہم لوٹی، ذہنی ردوم ءِ واسطہ یا ذہن ءِ کمکے چی ءِ واسطہ بزاں تئی واب المی و اژدری ایں ذہنی سکون ءِ واسطہ۔ جی ہو، و ذہن ءَ را سکون دیگ ءِ واسطہ 8 گھنٹہ ءِ واب ڈاکٹر گوشن کہ ترا کنگ لوٹیت ایں۔ بلے چوشکہ نوں دیم پہ گرماگ ءَ روان انت و یقیناً شپ گونڈ بوان انت و روچ مستر بوان انت۔ نوں روچ ہردیں کہ گرماگ ءِ ماہ ءَ روچ کاہنت، 14 کلاکے یا 15 کلاکے روچ کہ بنت، گڑا بچیت چنت؟ بچیت 8 گھنٹہ یا 10 گھنٹہ یا 9 گھنٹہ۔ اگہ 16 کلاکے بہ بنت، 8 گھنٹہ بچی، اگہ 15 کلاکے بہ بنت، 9 گھنٹہ بچی۔ نوں نوہیں گھنٹہ ہانی توکا کم از کم گرماگی شپاں مردم 10 یا 11 بجا نوں ہما کہ سک جلدی وسپاں۔ نوں مئے ڈولیں مردم کسے شپے 1 تا 2 ءَ آگاہ انت و ٹی وی چارنت یا کہ دیوان کناں۔ نوں اے ڈولیں مردم ہم ہستاں۔ نوں واب تئی شپا ناسرجم بیتیں، بزاں ایوکا 4 کلاکے واب کہ تو جنے و سہب سرا گورباما کہ پاد کائے وتی کارانی گیش و گیوار واسطہ، گڑا یقیناً تو پشت کپے چہ وابا چہ۔ اے وڑا تئی ذہنی ردوم کمکے چو خراب بیتیں۔ جہد بکنے کہ وتی 8 کلاکے وابا را المی بکنے و روچانی وہدا ہم وپسگی انت۔ بلے بلوچا اے بابتا گوشتگ کہ وپتگیں مرد میش نر کاریت۔ وپتگیں مردے میش نر کارنت و یقیناً لہتیں دریں دانک ما گوشن گوں، مئے مرچیگیں پینل آپریٹر انت پذیر کریم نودزی گوں ہمراہ جاوید صالح بلوچ ءَ، انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ ءَ، ابرار حسین درزی کہ ڈپٹی کنٹرولر انت، سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ گوہریں دانک دریں رسول حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتا، ہرچی کہ چہ ترا گند و ننداں یا سیادی ءِ تیلاں سندیت، گڑا تو بہ بندیش و تو دست پچی بکن و ہرچی کہ تئی سرا ظلم و زوراکی کنت، تو پہلے بکن۔ و ہمے رنگا گوشنت کہ ودار کنگ چہ عذاب ءَ کمتر نہ انت۔ اے ودار توری گوانکو ءَ کسے ءِ گوانک جنگ بہ بیت، یا کہ کلوہے ءِ توار بند بہ بیت، یا کہ مات ءَ وتی چک ءِ، یا کہ جن ءَ وتی لوگ واجہ ءِ و پہ لوگ ءِ آہگ ءَ بہ بیتیں۔ بزاں ودار یا کہ ہما پروش وارتگیں مردم کہ وتی مرگ ءِ ودار ءَ بہ بیتیں، یا کہ ہرچ کارے کہ بہ بیتیں، ہا ودار کنگ ءَ آئی ءِ آ کار بزاں عذاب انت، عذاب انت و عذاب انت، ودار کنگ ہم عذاب انت۔ و سرپدیں گپ دو مردم جت کنت، یکے کماش کہ آئی ءِ عمر مزن بیت، و دومی ہما شکر ورنا کہ آئی ءِ سرا گم و جنجال باز گوستہ۔ آ مردمانی گورا ہچبر مرو کہ ترا عزت و شرپ مدینت۔ توری ترا سہر ءِ تالی ءِ تہا یا سہر ءِ پیتل ءِ تہا ورگ و نگرہ ءِ چمچہ ءَ پہ ورگ ءَ ترا ورگ بدینت و بواریناں۔ و نگبخت ہما انسان انت کہ پہ آئی ءَ کسے بگریت و کسے بگریویت و بلکنا بدبخت ہما مردم انت کہ چرائی ءِ سوب ءَ کسے بگریت۔ نوں ما گنداں کہ مئے چاگرد ءِ توکا لس مہلوکاں، آہانی چک انت یا کہ آہانی برات انت یا آہانی کس و عزیزاں آ نشہ ءِ آماچ بوتگاں، گڑا بزاں اے نگبخت نیاں۔ گوشن کہ نگبخت ہما مردم انت کہ آئی ءَ کسے آئی ءِ وجہ چہ کسے بگریتیں۔ بلے بدبخت ہما مردم انت کہ چرائی ءِ سوب ءَ چہ، بزاں ہما نشہ ءِ سوب ءَ چہ کسے بگریتیں۔ نگبخت ہما انت کہ آئی ءِ وجہ چہ کسے بگریویتیں، اور دومی بدبخت ہما مردم انت کہ آ مردم ءَ را بگریوائینیتیں۔ نامحرمانی واسطہ سمبہتگیں جنین یا کہ سلکارے بیت یا کہ پنڈوگرے یا کچکولے گون انت، پرچہ کہ زر ءِ توسیپ ءِ واسطہ دگرانی چمدار مبو۔ کسی واسطہ گزاں چمداری یک حرابیں چیزے، و پمیشکا شاعر گوشیت کہ چمداری کچک ءَ سگتا و بلے کچک نزانت کہ ہڈار چنت زیم پریں۔ دیوان ءِ بندات ءَ کسے اگاں بہر زورگ لوٹی، گڑا مارا گوشت ہم کت کن، بلے ما دگہ مرچی بنگپ و سرحال ءِ سرا گپ و تران کنیں کہ مئے چاگرد ءِ توکا لس مہلوک استاں کہ آ مردمانی توکا وڑ وڑیں مردم مردم ہستیں، لہتے ہستیں کہ نیم توامیں مردماں و لہتے انچیں مردم ہستاں کہ آ بے میماں، کوراں، لنگاں، منڈاں، یا کہ آہانی عقل و بود و باش شتا، یا کہ نشئی انت۔ و ہمے درچا دگہ گنوکیں طبقہ ہستیں کہ آ گنوک انت، آ ویل انت، آ ابدال انت، آ نزان کہ دنیا ءِ توکا چی بوگا انت۔ بلے آ ہر ہما جاگہ ءَ روت کہ مچی انت، چہ جاہے کہ نمازے بوگا انت یا ذگرے بوگا انت، چہ جاہے کہ عید انت یا کہ سور انت یا کہ جنگ و دعوے، آ گڑا ہمودا روتیں اوشتیت و ندارہ کنت۔ و آ نزان کہ ادا چی بوگا انت، بلے پدا ہم آ اے جاگہاں روتیں۔ بلے دومی پدا مئے چاگرد ءِ، مئے بلوچ راج ءِ، مئے بلوچ راجمان ءِ یک بلاہیں نزوری ایش انت کہ ما ہردیں کہ اے وڑیں مردماناں گندیں، ما کلاگ اش زوریں، اے وڑیں مردماناں سنگ جنیں، اے وڑیں مردماں گوں ما گوچلی کنیں۔ و بہرحال اے شریں چیز نیاں، بایدیں ما گنوکاناں بہ پہازیں و گنوک مئے براتیں، گنوک مئے چاگرد ءِ بہریں اور مئے حصہ ایں۔ دیوان ءِ بندات ءَ یک سوتے ءِ نیمگا رویں، پدا کائیں شمئے ٹیلیفون ءَ 0852414370۔ بزاں مئے نمبر انت 0852414370۔ بازیں مردم گوشن کہ نمبر شما تیز گوشے او وتی موبائلان تیار بکنے، ریڈی بکنے، 0852414370۔ زند ءِ الگاری ءَ سدیت ارواہ، کد ءَ سرریچ بیت پرشیت ارواہ، گوں تئی یات و ترانگ و زہیراں، شپ کہ بامسار بیت کدیت ارواہ، مہرگاں مہر ءِ لاس و مروارد، بیا کماہاں کہ بل ترہیت ارواہ، گم چو آدینک ءَ پرشتگاں مرچی۔ گوں گلاں شہم کنت ترپیت ارواہ، وہد منی آس ءِ چرتگیں کلگ، تو مسچ بلکیں تئی سچیت ارواہ، موتک نیاراں پہ مرتگیں زند ءَ، ہاترا جانل ءِ مریت ارواہ، چون بیت باریں تئی مراد باندات، تو مرے بلکیں تئی ردیت ارواہ۔ مراد علی مہر گوشیت۔ مہدراں گوشنت کہ دریا ءَ گوں کدہاں کلیت، کہ گنوکاں گوں نگدہاں پائیت۔ بزاں دریا گوں کدہاں کیل بوت نہ کنت و نئے کہ گنوک پہ گوشگ سار بیت۔ نوں گنوک مئے چاگرد ءِ و بہراں، بلے آہاناں ما ستر بگوشیں آ سار نہ باں و نہ بنت، نہ بنت تو انچکا ہم نہ بنت۔ یک ٹیلیفونے ہوار گیجیں بندات ءَ، کے چہ کجا چہ گوں ما جڑگ لوٹی۔ السلام علیکم۔ وعلیکم سلام، اسماعیل کلمتی چہ پانوان ءَ گوں تو ہمراہ داری کنگ ءَ۔ اوہو، اسماعیل کلمتی چہ پانوان ءَ گوں ما ہمراہ داری کنگ ءَ۔ اسماعیل کلمتی، پانوان ءِ موسم چون ءَ مروچی؟ برابر، برابر، درچکیں، گرمیں، لواریں۔ اچھا، منا جستے ہم کنگی ایں کہ یکی و گوریچیں، دومی و شمالیں، سہمی و ناشی ایں و چارمی چی یا دگہ چارمی یکی ہستیں؟ برائی۔ چارمی چلیمے، چلیمے، او کوشے، سرگواتے، زرگواتے۔ نہ، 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 اے وڑ نہ ایں۔ بچا یکی ار مشاں گوریچ و یکی ار مشاں لوار۔ اے دوئیں گوات یکیں گواتیں، اگاں نہ دورا دورائیں گواتاں؟ ایشانا بگوش۔ اے جتائیں گواتاں، جتائیں گواتاں۔ جتائیں گواتاں۔ باز مردم گوشی یکیں گواتاں۔ یکیں گواتاں، پرچہ یک نیما کایاں، بلے گوریچ ہستیں گرماگا چیا زمستانا کہ لوار گرماگا کہ نہ، نہ، چو ما گوشیں لواری۔ بچا، لوار کہ بیتیں یا لواری کہ بیتیں، اسماعیل، اگر لوار کہ بیتیں، بلے نوں ما گندیں کہ لوارا سوچاکیں چیزے گونے، سوچی مردمارا۔ بلے دومی نیمگا ما ترا مثال اے دیاں، برپ ءِ سرا دست ءَ ایر کنت، دست ءَ سوچی، آس ءِ سرا ہم دست ءَ ایر کنت، دست ءَ سوچی۔ بلے دوئیں تی دست ءَ سوچگاں، بلے آ برپے و اے آسے۔ ہاں، اے تو است، ہمے فرق ءَ۔ ہمے فرق است۔ ہر چیزے کہ چہ کراچی ءَ چہ، ہرچ مردمے چہ کراچی ءِ نیمگ ءَ چہ پیداکیں، ہمے راہ ءَ چہ پیداکیں، چہ رودرتکی ءَ، ما اے گپ ءَ گوشت نہ کنیں کہ اے کراچی چہ پیداکیں، بوت کت کنت دگہ نیمگ ءَ چہ پیداکیں۔ جی ہو، جی ہو۔ جی ہو۔ جی، جی، اسماعیل جان، تو مارا گوشت کت کنے کہ پانوان ءَ چوشیں مردم است کہ آ سرا شر نہ انت؟ جی، جی، ما گوشت پدا۔ شمئے علاقہ ءَ پانوان ءَ چوشیں مردم ہست کہ سرا شر نیاں، گنوکاں، ابدالاں؟ ہاں، مچیں چوشیں، مچیں چاگرد توکا۔ کئے نام اش کئے؟ نام کمال ایں۔ کمال ایں۔ گڑا آ کہ کمال ایں، گڑا آئی ءَ بزاں جمال، آئی جمال ءَ کمال کتا۔ بلے چونیں گنوکے، چون گپ اے ہما بنیاد ءَ چہ گنوکیں، ہما تپ ءَ چیا گتا، پولیو تپا، ہما ٹیما چہ گنوکیں تو خیر۔ ساریں بلے مطلب وتی حالت توکا نہ ایں۔ وتی حالت توکا نہ ایں، انچیں ناسرپدی ایں گپ کاں۔ گڑا شما کلاگ زورے آئی را؟ وتی کرا نہ نادینے؟ نہ، نہ، ما کرا نادین نی، گپ جنیں، پیسہ دیں۔ ہاں، ہاں، شر کنے، شر کنے۔ او شرا ورگ ہم بدیے، شرا پیسہ بلکہ نہ مدیے، چیزے بگرے بدیے، انچیں شریں چیزے بگرے بدیے، چپلے پادا نبی، چپلے بگرے بدیے، گدانی شوتی ہما کہ اگر نوکیں گدے دات نہ کنے، وتی ہمیں کوہنیں گداں کہ کوہن انت تو شما ورش نہ کنے، گڑا ہمے ایشی گورا بدیے۔ جانے بشودے، سرے ٹاپ بکنے۔ جانے وڑا ما بالکل کنگیں، ہمدردی مئے سرا فرض ایں، بایدیں کہ ما وتی چاگرد ءَ سمجھاوی تے پاگلیں مردماں پدا بھی انسان آں۔ بالکل انسان آں، مئے برات آں۔ پدا بھی انسان آں، مئے وڑیں انسان آں، مردم آں۔ بالکل صحیح گوشے۔ بایدیں ما آنی خیالداری ءَ بکنیں۔ جی، جی، اسماعیل حیال تی نام ہے؟ اناں، اسماعیل کلمتی۔ اسماعیل کلمتی۔ اسماعیل کلمتی، تو وت چی کنگا ئے؟ تی کار و کسب چیا؟ نشتگا سر۔ نشتگے؟ ہاں۔ گڑا تو بوشت نا، نگبہ سر۔ ہاں، اوشتا، ہاں۔ تو گوش بوشت، ما اوشتا تو۔ چون میں توار گڑا اود پانوانا؟ صاف آئے گئے سر، صاف آئے گئے۔ صاف آئے گئے۔ پانوان گڑا، پانوان وشیں علاقہ مارا تو ما کائیں گڑا تو مارا ترینے۔ بالکل، بالکل، پانوان وشیں جاگہ، بیا ترا درانا برا پکنک ءَ، پکنک پوائنٹ ہستے۔ واہ، واہ۔ گڑا ما اسحاق اسد زورا یا روچی کاہاں انشاءاللہ، گوشوانے آ۔ بیا، بیا، انشاءاللہ بیا۔ ٹھیک ہے، بلے منا اسحاق نہ ساچ، ما اسحاق ہمراہ بنا گار باں۔ اناں گار نہ بے۔ میں چستا لال دیدہ رہے گا۔ بلے خیر، چو ہم بیتے۔ لک منت وار آگے گوں ہمراہداری کنگے، پسند ہستیں، پسند کت کنے، سلام ہم دات کت کنے۔ سلام بنتی رحیم ہمزاد ءَ، پیرل کریم ءَ، ایاز حسرت ءَ، عدنان ءَ، سہراب بلوچ ءَ، عبدالباقی جاپان ءَ۔ جی، جی، جی۔ او تو انی لال دیدار بلوچ ءَ بگو تو ٹیلیفون بکن، من تئی کندگ ءَ محتاج آں۔ ہاں، بلے لالا وار نہ دیاں۔ لال واسطہ اجازت ہیں، پلے پشتا اتکت کن لال جان، لال دیدار تو اتکت کنے، میں نمبر من ترا نہ گوشی نگو، بلے ہمیں نمبر کہ ترا اسحاق اسد داتگ، ہمیں نمبر سر تو گما اتکت کنے۔ لک منت وار آگے گما ہمراہداری کنگے۔ اسماعیل کلمتی چہ پانوان ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ ات۔ یقیناً پانوان جیونی ءِ حد و حبیل انت و اے تیاب دپی ہند انت و ما اے جاگہ نا پرچہ پانوان ءَ من نزانیں، بلے یک دگہ ٹیلیفونی ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، سر آصف مرادوں چہ پلینکی بلاکا۔ آصف جان، تو وار نہ دیے بھائی، لال دیدار ٹیلیفونی بجان۔ لال صاحب، واب، یہ تو واب ہی نا۔ اچھا، یہ تو واب نہ ہے۔ تو چش واب بھی لال دیدار؟ چلو ٹھیک ہے، مل واب ہے۔ اور چلو، تقریباً واب چار۔ وہ کاپرے کی اور وہ تک کی زیادہ وقت تک کوش کشیدہ ہیں اور کوش ہمیں سب کو تھا۔ تو چش گوریچ و لیوار یکیں گواتے ہیں؟ جی نا، گوریچ و لیوار یکیں گوات نہیں سر۔ دگہ دورا دورا ایں گواتاں۔ او گوریچا لوگ دپا لنش و پتار بھی لیوارا نبی نا۔ جی او گوریچو کہ بے ادبی کاں، آ کجا لش و پتار جاں، آ کہتے مردم سوچی و کباب کاں۔ اچھا، اے کباب کن تو اے بلے نیم یکیں، یکی برائی، یکی کرائی، یکی شمال میں بازیں گلیں گوشداروکاں کہ زاناں نا، ایشانی علاقہ ہاں گوات استا۔ تو بگوش کہ شمے علاقہ ہا پیدار کا، اے پیدراکیں، پیدارکیں، اے جاگہ نام چی ایں؟ پیردار، چون پیردار ایشی نام ایں، بلے نوں پیدراکے گوشن، پرچا کہ پیر و زیارت سک باز بوتا۔ اچھا، اچھا، پیر ہمے حساب ءَ ایشی نام بوتا پیردار۔ پیدارک، پیدارک۔ پیردار۔ بلے پیر آباد بوتا نا، پیر پمیشکا زیارت گولو، سک باز بوتا۔ پمیشکا گولو نہ نندا نا، پیراں بددعا کتگا۔ پیراں بددعا کتگا، پیرانی اشترانا، پیرانی گھوڑیانا، گولواں، چندوک پاتکا، سر پاتکا، ریش پر بوتن، ایشاں بددعا کتگا، جی، گولو جی۔ چٹ گار سر۔ چٹا گار، نہ نندی تا روچے مروچی۔ شمے علاقہ گڑا گنوک ہستیں پیدارکا؟ جی سر، یک دو ہستیں۔ نام اش کئے آں؟ جی، یک نام کریم ہے۔ دومی نام ہم بیا کت سر، آنو پر پر من در حقیقت وتی ہم نام گنوک پٹگا، منی ہم نام گنوک نیست، ما اش نہ کتا۔ قدیر نہیں سر، کریم، کریم۔ من زانگا، مشی ما و پٹ پول کناں، قدیر نام گنوکیا۔ بلے نوں شما اے گپار کہ اش کت، نوں شما لازم یکے پٹ کنے کہ کہ ایشی مئے علاقہ واجہ قدیر واحد جی، نام انت قدیر نام انت، نشہ والگی ء کدی آئی ء تر گنوک ء کدی وچا سہار نہ۔ نہ، نشہ ہی وت گنوکا، آ نشہ ہی وت گنوکا۔ لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگے اور شما اے گنوکانی گڑا کریمی زی خدمت کنے، آنا نستائنے۔ جی، آؤ، باز ما خدمت کنم۔ اے منا گیندی منی کرا کہ آؤ، اچھا، گڑا منی کیسٹ کجا؟ گڑا کیسٹ رند کدی بیائیں؟ اچھا۔ اوکے، کیسٹ رند گڑا ہلتا بیا منی کرا نوں میا۔ اچھا، اچھا، اچھا۔ یعنی تئی گوں انچو لچتا تو ہچبر آئی را توازن نہ کنے۔ جی، آؤ، منی کو مساک لچتا کہتے منی کرا ما داتا جی۔ 20 کلدار دیں۔ جی، ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک۔ میرا محبت کنی گو آئی مانچو کنی، یعنی دلے تو کو داشتا درے سرا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، شر کر، شر کر۔ نفرت مکا، او شر، شر بی بی دیما مردم ترا جو گنوک مگوشاں، جی۔ دلا مسمجھی کہ من گنوک ہوں، پاگل ہوں یاری۔ منا بھی کرا مردم نہیں لما، تو منی کرا کہتے مدام، ما بھی کیسٹانی رندا، ما کیسٹی بھی دیں۔ اور بری 10 کلدار دیں، بری 20 کلدار کی سزا دیں، بس گندی، خاندان بھی رو۔ ہرچی کہ تئی گوشا دا بیتیں تو دائے، صحیح گوشے۔ اور شری نیک دعائی زورگی۔ لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگے دیوانا گوں جوڑگے۔ جی سر، لک سلام۔ بدے سلام۔ جی، ترا لکھ لکھ سلام برسی، اللہ وعلیکم محمد السلام۔ ساربانا کروڑانی کروڑ سلام برسی۔ او منی بانکیں گوار۔ منی پیغام گوں ما ساربانا۔ سلام۔ او منی افضل شاری گل تربتی ء، ثنا گل تربتی ء، قمر بدل ء، باقی انکل نی آواز گوزرگائیں۔ آصف جان۔ آصف جان، منی کلوہ ہم بدے گل محمد ساربانا بگو تئی چیز من در گپتگاں۔ انشاءاللہ گڑا من پروگرام کتی ٹیپ نی جی۔ شر، سلامت باتے۔ وش وش دل باتے۔ آہی گوں ہمراہداری کنگے لک منت وار۔ یک ٹیلیفونی انگتا ہوارگی جی، 0852414370 سرا پدا رویں یک سوتی نیمگا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی، کائے منی آنا تین آواز ما ہوش کتا پورا۔ سر من تک اچھا، اسد برکت دیہانی، شمئے علاقہ ہا، تئی علاقہ منی علاقہ یکیں، او ادا و یقین، او تئی علاقہ گنوک ہم زانی کہ ادا قدیر نامیں گنوک نیست نا۔ گندے نا؟ جی ہاں سر۔ اسد برکت، چون گرماگ اتکا انا؟ سر، گرماگ اتکا مارا کشتے۔ چون یا گرماگ چون کشی؟ سر، ما انو چی دکان ء نشتگاں، وہدے کہ ما 4 بجہ سنٹر رواں، چو گرم کن۔ سر، وہدے کہ ما پریزنٹیشن ء ٹاپک شیئر کناں، ما سک اید باں۔ اید بے، او تو چونا پریزنٹیشن ء کہ تو روے تو کم کی زنگ گھبرائے جھجک بے، مرچی سر۔ سر، ما شمے سر، ما اسٹوڈنٹ ء چون ما گھبراں۔ اچھا، گڑا تو پریزنٹیشن مرچی شما چیا بابت ء؟ سر، مرچی گانے شیئرنگ ء، نیوز آنی شیئرنگ ء۔ اچھا، نیوز آنی شیئرنگ ء۔ بارے وتی پریزنٹیشن ء کسانیں جھلکی مارا بدے۔ سر، مئے پریزنٹیشن ہمے سٹی ء بارہ ء کہ کوئٹہ ء توکا کار نہ بوگا ایں، تو باید ایں سی ایم ء کاراں بکن۔ تو سر، اے دو ہمے پرابلم آنی بارہ ایں۔ اچھا، دو پرابلمز آنی بارہ ء شما کسے وتی پریزنٹیشن تیار کتا۔ گڑا تو تیاری برجاہ ہے، مرچی تو پکا وتی تیاری کتا؟ جی ہو سر۔ جی، سر، جی۔ من کم سلام دیگ لوٹاں، سرحال سر گپ جنگ لوٹاں۔ بلے، بلے، گپ بجان، سلام ہم بدے۔ سر، ما بچاریں گنوک سک بازیں مئے ملک ء توکا۔ اگاں یک گنوکے مئے کرا کیت، ما مہر آئی ء بدیں، ما آئی ء محبت بدیں، ما آئی ء لبز بکنیں، آئی ء ریسپیکٹ بدیں۔ آ اوں یک ماتی و پتی ء چکیں۔ بالکل۔ انچو کہ انو قدیر واحد یک پتی و ماتی ء چکیں، آئی قدیر واحد ء پت و ماتاں دل نبی، انچو آئی ء ہم مات پتاں دل نبی۔ صحیح۔ ٹھیک۔ بابا، باید ایں یک گنوکے گندے، یک گنوک گوما مہر بکنے۔ او سر، منا سک گنوکان کرا ترسی۔ چونو کرا گنوک؟ سلام دیگ لوٹاں۔ جی، جی، بدے سلام۔ سلام برسی منی ہیرو قدیر واحد ء جاوید صالح ء، سک سلامت باتے۔ وش وش دل باتے، تو ہم سلامت باتے۔ باز جوانیں گپے اسد برکت دہانی ء جت کہ ریسپیکٹ یعنی عزت، عزت دیگ یک انچیں جوانیں چیزے کہ ما اگاں وتی جنین ء را عزت بدیں گڑا جنین بے وفا نہ بیت، او اگاں ما وتی مات و پتانا عزت و احترام نگاہ بچاریں گڑا اللہ تبارک و تعالی چہ ما چہ راضی بیتیں۔ ہمے گنوک ء را کہ مان تو عزت و احترام کہ دئیں گڑا ہمے گنوک ہم تئی عزت و احترام کن، ترا نہ جاں، تئی کرا کیت۔ جی السلام علیکم۔ جی، مئے گلیں گوشداروکے گوں ما جڑتگ ات، بلے گپے نہ جت، من نہ زاناں پرچی چو ہم بیتیں۔ گڑا رویں پربندے گوشداریں، پدا کائیں گوں شما حال احوال۔ دل بیتگ ات درداں۔ دل بوتگ ات درداں بچار۔ عشقا ملنگے کت منا ہر نیمگا چاراں ترا۔ یک ٹیلیفونے جوڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ گوما جڑتگے؟ جی سر، رشیدہ چہ ہوت آباد۔ جی، بانکیں سنگینیں گوہار رشیدہ۔ رشیدہ، مرچی ریڈیو توار ساپیں، نہ سدگا ایں، کٹ نہ بوگا ایں؟ جی سر، مرچی صاف ایں۔ صاف ایں اور کٹ ہم نہ بوگا ایں۔ صاف ایں۔ اور مرچی پینل سرا آپریٹ کنگا ایں تو پذیر کریم نودزی۔ جی سر۔ ما گو پذیر کریم نودزی مرچی نشتہ آپریٹ کنگا ایں۔ پمیشکا آواز صاف و سلہی پیداک ایں اور منی دیم پہ دیما جاوید صالح نندوک۔ تاکہ دلا ہم مگنا جاوید صالح۔ صاف ایں، سلہ ایں۔ جی، جی۔ بگوش، ما مرچی گپ جنگا ایں چاگرد تہا گنوکانی بابت کہ گنوکانا ما ستائینیں۔ نو توے رشیدہ گنوکانا ستائینے ہچبر؟ اناں سر، گنوکان، گنوکی بی یا کہ منڈی بی، کوری بی، ایشانی ستائینگ شر نہ ایں۔ اے ہدائی حیوان ایں، اے ہچ نہ زاناں، ایشاں ستائینے، ایشانی دل ہم تازگی، بزاں اللہ ہم وش نہ بی۔ مئیگا سر وتی یکے ہستیں، انچیں بزاں جنینے بلے گنوکے۔ گنوکے۔ ابدالے ہچی بدن ہچ نہ زان، بزاں ایشی ما ہچ ما چیا کنیں۔ مدد کنیں، ایشی سر جانا شودیں، ایشی گداں شودیں۔ شر کنے، شر کنے، ایشی نام ہم جست نہ کنے۔ ایشی نام ہم جست نہ کنے کہ ایشی اے جنینے، اور دومی ایشی کہ منا وتی ہم نامیں گنوکے پٹگی ایں۔ تو گنوک مبات سر۔ نہ، نہ، منی ہم نامیں۔ گنوک مبات۔ نہ، نہ، منی گوہار، من گوشاں، منی ہم نامیں گنوک تو اشکتا ہچبر؟ انگہ جی سر من اشنکتا۔ آ، گڑا مقصد چی، من نام شریں نامے۔ خیر، وشدل باتے، گنوکانی ریسپیکٹ کنگی، انچو کہ شما گوشگا ئے، گنوکانی جان شودگی ایں، گنوکانا پاہازگی ایں، گنوکانا نان دیگی ایں، گنوکانا واپینگی ایں، و گنوکانا اضافی کار گرگی ہم نہ ایں۔ جی ہو سر، تو اے حیوان ء وت ہچ نہ زاناں۔ اے ایشانی بسات حیوان ء گے، چونکہ حیوان نہ، بلے ایشانی بسات ہما حیوان ء گے کہ ناسرپد بلے نہ زاناں۔ دنیا ء بد و نیک نہ زاناں۔ بد و نیک ء نہ زاناں، صحیح گوشے۔ نیکیں مردم ء بلکہ نہ، نیک ء زاناں، بد ء نہ زاناں۔ جی ہو۔ ٹھیک ہے، لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے، سلام دات کت کنے۔ سر، من وتی گانا ء جناں، اجازت دیئے؟ تو گانا مجاں و سوتا بگوش و دومی نیمگا سوت کئی توارائے اور تو گوشے سوتا ما جہد کنیں کہ پلے بکننے یا پر بکننے۔ سر، گلکار ناما نزاناں، ہمے گانا ء جناں۔ اچھا، بگوشے، بگوشے۔ جناں نہ جناں، تو شما نہ، نہ۔ مشکل نہیں۔ نہ، نہ، بجنے، مجنے، بگوشی۔ بگوشی نا۔ گوشانی گڑا۔ اچھا، ٹپی بھی نا مزہ۔ تئی ناما ندریں۔ جی، جی۔ اسحاق اسد ناما ندریں۔ جی، جی۔ او، اکرائی ناما ندریں۔ ٹھیک ہے۔ رحیم امراض ناما ندریں۔ ہاں، جلدی بجنے۔ غلطی بھی معاف کاؤ۔ نہ، نہ، ہچی غلطی نہ بی، بگوشی۔ چیا سرپد نہ بیت پل جان، من پہ ترا تبان۔ من تئی کسانی ء دوست، بس گوں تئی گماں۔ چونیں وشیں دور اتاں جان، من تو گشتاں جو سراناں۔ واہ۔ وارتا پکانیانی شوتکار بوجلان۔ چیا سرپد نہ بیت پل جان، من پہ ترا تبان۔ من تئی کسانی ء دوست، بس گوں تئی گماں۔ من نیستیں گلگ شرتا، نہ جندے گم بس تباہ کو۔ بخت منی خرابی، کہ ترا شم من اش جدا کو۔ سلامت باتے سر۔ وش وش دل باتے، باز وش، ماشاءاللہ، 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 منی گوہار، سک باز وش واجہ تو، شمئے آہگی گوں ما ہمراہداری کنگے، گوں جمعہ جوڑگے۔ لک منت وار۔ منی الان جاوید زی گپے جنگا۔ اور زی زمان شاہ چہ ناگ زامران مارا کال کتگ ات۔ و آئیا شاکر زامرانی توارا لوٹی ہم کتگ ات۔ ہمے رنگ و ہمے دابا دگہ یک ٹیلیفونی ما آوار گیجیں، چارنے کہ کے چہ کجا چہ اتکا و چے گوشگ لوٹیت۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جوڑ ئے، طبیعت وش ئے، بخیر ئے؟ الحمدللہ، ما وش و جوڑ برابر ایں۔ شما کئے چہ کجا چہ گوں ما جوڑتگے؟ سر، ما محمد اسلم اوں، چہ تربت ءَ گوں تو تران ءَ گپ ءَ اوں۔ جی، جی، محمد اسلم۔ مرچی سرحال ءَ بارے، مرچی سرحال ءَ بگو سر۔ ریڈیو گوش دارگا نہ محمد اسلم صاحب؟ جی، ریڈیو گوش دارگا۔ جی، جی، ریڈیو گوش دارگا۔ ما مرچی گنوکانی سرا گپ جنگا ایں کہ مئے چاگرد ءِ توکا لس انچیں مردم ہستیں کہ آ گنوکاں، آ وتی ہوش و سارا چہ دراں و آہانی حرکت و سکنات کمکے چو ہرابیں باں، بلے مئے چاگرد ءِ حرکت و سکنات دو انچو ہراب باں کہ آئی ءَ را ہما گنوک ءَ را ستائیناں۔ نا سر، گنوک نہ، گنوک ءَ را گنوک مگو، گنوک ءَ ابدال بگو۔ گنوک، گنوک ءَ را گنوک نہ گوشاں، ابدالے گوشاں؟ ابدالے گوشاں سر، گنوک ءَ گنوک گوشاں، بے عزتی خدا بنائینتا۔ نہ، نہ، ما گنوک ءَ گوشگ بھی جائز نہ۔ کجا چونی ءَ جائز نہ، بلے گنوکاں گوشی کہ گنوک انت، گنوک ءِ توکا چی خبات استیں؟ سر، ہمے لفظ گنوکی ءِ جند شریں لفظے نہ۔ ابدال ہم ہمے گنوکیں۔ گنوک و ابدال ایشان ہمے وجہ گوشاں کہ یعنی ناسرپدیں مردماں۔ تو اشاں ریسپیکٹ بدے، گنوکی مگوش۔ سر، تو چہ من زانتکارتر ئے، تو دیر وقتے ہمے اسٹیشن ءَ گپ کن ئے، ایشی وان ئے، ونتا تو بلکہ ہمے ریڈیو اسٹیشن ءِ بارہ ءَ ونتا۔ جی، جی۔ ما نہ ونتا۔ نہ، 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 منی واجہ، ما چہ شما چہ سکگا ایں، ما اے گپا بد مبر۔ من گوشی مئے چاگرد آہانا کہ اگاں گنوک کہ گوشیتے، گنوک ہما کہ آ سرا وت نیاں، آ ناسرپداں، بے ہوشاں۔ اور آ ردیں گپ جناں۔ ابدال، ابدال تو گوشے، گوشتے کنے، یو can say, ابدال ہم بنتیں، بلے ایشانا کہ مئے چاگرد ءَ یا نامے داتا آ گنوک انت، بزاں آ ہوش و سارے توکا نہ انت۔ تو شما ایشانا گنوک ما گوشیں، بالکل گڑا مرچی آدے ما نہ گوشیں۔ سر، گنوک، گنوک نہ، گنوک ابدال انت، گنوک انت ابدال بگو۔ ٹھیک ہے، گوشن نے واجہ، گوشن نے منی واجہ۔ سر، مہربانی سر، مہربانی۔ منت۔ تکلیف بوتے۔ نہ، نہ، ما ہچ تکلیف نہ بوتے۔ بلے مئے واجہ گوشی کہ گنوک ءَ را گنوک مگوش، ابدالے بگوش۔ او یقیناً گنوک ءَ، ما گنوک اشکتا کتابانی توکا گنوک کہ نبشتہ ہاں، انچو کہ ما یک بتلے بلوچی ونتگ ات و اے بتلے توکا بھی ہمے گپ نبشتہ ات کہ مئے بلوچ راج دپترے بلاہیں ہستیں، کہ اے بتل چو اے رنگا ایں کہ دریا ءَ گوں کدہاں کلیت، کہ گنوکاں گوں نگدہاں پائی۔ اے بلوچی بتلے، اے بتل ءِ مقصد مول و مراد ایش ایں، اے زانتکار بوتگاں، ایشاں نبیستگ انت، او ایشی مقصد ایش ایں کہ کتابی رنگ دروشما کہ من ترا سند کنگا ہاں دیگا ہاں، بزاں دریا گوں کدہاں کیل بوت نہ کنت، او نیکہ گنوک پہ گوشگ سار بیت۔ اے طبقہ ءَ را گنوک گوشاں، او گنوک ءِ لغوی معنی بزاں بے ہوشیں مردم، او بے ساریں مردم، ناسرپدیں مردم۔ ابدال ءِ ہم معنی ہمیش ایں۔ یک ٹیلیفونے آوار گیجیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، راشد گلزار چہ ڈنڈار۔ جی، جی، راشد گلزار، تو گار بوتگے، ہمے کہ درچک وران بی تو کائے مارا یاداں گیجے یار۔ سر، دزگٹیانی آواز بوتوں پمے خاطرا۔ راشد گلزار، چون انت شمئے گلوکاری، شمئے ازمکاری؟ جی سر، برابر ہے، ہمیشہ استادانی کرا۔ استادانی کرا ہے۔ چچو نوار کتا، چچو کیسٹ کتا؟ ما یکے کرتا سر، تنیگی تک تیار نہ، انشاءاللہ ہمے سہ چار روچ توکا ریلیز بیت۔ اچھا، اچھا۔ آئی توکا کئی کئی شعر شما گوشتگا؟ آئی توکا سر یکے و قدیر واحد ہے کہ سر۔ نہ کنے، قدیر واحد شعر بھی ماننتے؟ یکے و سر۔ اے قدیر واحد۔ اسحاق حسن دیگے، واجہ امجد رحیم صاحب دیگے۔ اے درست ریڈیو والا تو زرتگا۔ جی؟ اے درست ریڈیو والا تو زرتگا، شاعری توکا آوار کتگا۔ سر، آواز سمجھا نہیں آگا کم تو۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ راشد گلزار، مرچی چون ہے آواز شمئے ہلک و میتگاں؟ آواز سر صاف و سلہ ہی پیدا ہے۔ جی، جی۔ راشد گلزار، چون ہے شمئے کولواہ نو رون ہے، گلہ رون ہے؟ جی ہاں، رون ہے سر، رون چلگا، من کراچی ہے بوتگاں کہ سے چار روچ بیتے ہیں، تو رون زبردست۔ رون، شما بھی روناں گونے گو۔ اے رون وہدا کہ یک سپتے گوشاں، آ سپت چے گوشاں، چون گوشنتے؟ جی سر، گوشاں نہیں، بلے من بے خیال کرتا، من اصلا یاد بھی نہیں آئے گا۔ ترا یاد آئے گا نہیں، ترا باید یاد بیت کہ بلے ہمیں سپت تا بزرگ بلوچی رنگ و بلوچی انگے توکا۔ شما بگوشے کہ شما علاقہ ہن توکا، واجہ اسلم گوشگا کہ ابدال بگوشے، ما ابدال گوشیں، واجہ گپ زوریں، واجہ گپ سر و چمانا، واجہ پما کسے ریسپیکٹیبل ہے اور میں گوشداروں کی اور مارا گوشداری، ما واجہ گوں دل جہلانکا واجہ اسلم منتوار ہیں۔ گوش شما علاقہ ابدال ہستیں؟ جی سر، ابدال گنوک ہستیں، خود و بوتا، بلے بایدیں ما کہ ہمے گنوک ہستاں، ابدال میں چاگردے توکا بایدیں ما اشانی عزت و احترام و قدرا بکناں۔ و بازیں جاگہ ہستیں کہ بازیں مردم ہمے گنوک و ابدالانا گندنت کہ آیانا کلاگ زورنت، وتی ہما ٹائم پاسی واسطہ تو یک شریں عملے نہ، بایدیں ما انگی قدر و قیمتا بکناں، آیانا شریں ورگ و چرگ بدیاں، شریں جاگہے بنادیناں، تو اللہ پاک مئے واسطہ وس بیت۔ بالکل، باز جوانیں گپ اتاں شما جتاں۔ لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگ ء۔ دگہ انگت ء یک حالے من انگت ء بدے گوں۔ حال ایشیں کہ شمئے کرا نوں شگام رگام نوکیں دام دروچک اتکا اناں؟ جی سر، دروچک اتکا، ہمشہ شکار بھی چلگا ات، منا جلیل صاحب ء گوشتگ ات کہ منی واسطہ بھی راہ بدے، ما ہمشہ سے چار روچ بھی اتکگ کراچی ء چہ وتی علاقہ ہمشہ۔ انشاءاللہ من 3 سال تو کا رائے دی۔ جی، جی، سلامت باتے، وشدل باتے، وتی چاگرد ءِ ہیالداری ءَ بکن، او گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ نوں ما شمئے ٹیلیفون ءَ ہوار نہ گیجیں۔ اور ما ہمے گپ ءَ جنگا اتاں کہ مئے چاگرد ءِ توکا انچیں مردم استاں کہ آ بے ہوشاں یا بے ساراں یا ابدالاں، ما آہانی گوما مسکرا و مذاق مکنیں، ما آہانا مستائینیں، بلکنا آہاں وتی ہمراہداری ءَ ببریں، آہانا اے باور بکنائینیں کہ آ مئے ڈولیں مردماں، آ مئے وڑا انچو آہانا دو دست پر، انچو آہانا دست و پاد پر۔ او یک ٹیلیفونے اتکا، بلے ٹیلیفون خاصا اتکا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ محمود بہار، سنتا چے گپاں۔ جی، جی، محمود بہار، ببخش کہ تئی ٹیلیفون کٹ بوگا ات بار بار، بلے پدا لگتا۔ جی بگوش، ترا موقع ایں۔ تو ابدالانی بارو گپ ءَ گنوکے ءَ، مئے علاقہ توکا نزدیکیں مئے وتی رشتہ داراں دو گنوک ہستیں۔ نامش کئے کئے آں؟ ہاں۔ نامش کئے کئے آں؟ یکے نام غلام مصطفی۔ یکے نام، اچھا۔ بلے۔ غلام مصطفی، دومی نام ہے محمد گنج۔ محمد گنج، غلام مصطفی محمد گنج۔ جی، جی۔ بلے گپ اش انت کہ پیدائشی گنوک نہ آں۔ اے قدرتی گنوک بوتگ، یک کسے میکینکے غلام مصطفی نام انت، اے یک میکینکے، ٹیپ شر کن، ریڈیو شر کن، موٹر سائیکل آ کن۔ بلے، بلے، انگت تک۔ میکینکے مردمے بوتا، بلے انو گنوکیں۔ اچھا۔ آ بچکے نام کہ محمد گنج ہے، آ دریا یک ناودائے بوتا۔ بلے، بلے۔ آ بلے انو ہم ذہنی حالت صحیح نہیں۔ آئی ذہن ہراب بوتا، آ چہ پیم ابدال بوتا؟ آ چہ پیم چوش بوتا؟ 4-5 سال ابھی چو ابدال ہے۔ ہاں، ہاں۔ بلے مردم را ہبرا نگوشی، چو وسرا گپ کن۔ وت سرا وت گپ جان، بلے ہوش سار نہیں۔ ہاں۔ جی، جی، لک منت۔ غلام مصطفی پدا زیادہ پاداں گردی، اگر اشرا کدی کدی ما گندا رایا روگا ہے، ما موٹر سائیکل سرا اوشتاں شا سوار بو، سوار نبی بو۔ نہ بیتے ہیں، صحیح ہیں، صحیح ہیں، صحیح ہیں، صحیح ہیں، ٹھیک ہیں، ٹھیک ہیں۔ بلے عزت و احترام بکنے، ریسپیکٹ بھی دیے۔ پرچہ کہ ابدال ہے یا ناسر پدے۔ وتی نزدیکا سیاداں بھی محمد کدی میں لوگ بنائی لوگ ہیں، کدی کدی کہے ما نان وارے نا۔ جی، جی، شر۔ سنبھالاں۔ بہ سنبھالتے۔ جی، جی۔ وشدل باتے، وشدل باتے، وہد و پاس وتی گڈی سیمسرا سر بوتگاں، استاں مئے گلیں گوشداروکانی کلوہ حال۔ سلام، سلام عابد سالو وفایا، جاوید الہیا، رحیم ہمرازا۔ جی، جی، تئی سلام شتو گوانکی موجانی سرا سر بوتاں کائیں۔ مئے گلیں گوشداروکے کہ مارا کلوہے راہی کتا، وشی واہ، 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 باز وش، جوان، زبردست، یک مدتی ءَ پد تو مئے وابیں دلا چینڈکے پات او چہ وابا چہ پچ لرزت۔ بزاں پیشی دور و نوبت دوبر زندگ کتنت۔ او آ دگہ دورے بوتہ کہ وہدے کہ شپا ہم مراگش بوتگاں، گڑا روچ جمعہ و شنبے ءِ 9 بجا، بزاں جمعہ و شنبے ءِ شپ ءِ 9 بجا، شعرانی دیوان کہ بوتا، منظوم داستانانی نام ءَ زانگ بوتا۔ او شما دوبر آہانا زندگ کتا، بلے افسوس وہدے کہ وہدے گوما اے دیوان یاتانی ہما وہدے گوما اے دیوان یاتانی دنز و مجانی تہا گار و بیگواہ بوتگاں۔ او لک سلام مئے پلیں ریڈیو تربت ءِ شاہتاج لالا قدیر جانا۔ جی شمئے لک منتوار، شما مارا شاہتاج گوشتا، بلے شمئے وتی ساڑاہی لبزاں۔ او دیمترا تو چے کہ تو اے مردگ دوار یا دوبر چہ وابا چہ پاد کتنت۔ بزاں کوہنیں یات عہدی شعری دروشما دوبر تازہ کتنت و مئے کلانہیں پہلوانانی دیوان برجم داشت و دعا انت کہ اللہ ترا ہر ساہت و ہر وہد و ہر گام ءَ سوبین بکنات کہ مرچی مئے کوہنیں راجدپتر ءِ پٹ و پول کنگا ءَ و ایشاں چہ وہد ءِ دنز و مجاں چہ رکینگا ءَ۔ باز مردم گوشیت کہ مارا کوہنیں گشندہانی توار دوست بی۔ نا ہڑے ناسرپداں، اے نوکیں گشندہ ہمیشانی کشتگیں نہال انت کہ ایشانی شاہ و شاہڑاں دگنیا ءِ کنڈ کنڈا شنگ و تالان انت۔ باندا ہمے نوکیں ہم کوہن بنت۔ گڑا چے شما ایشانی تواراں گوش نہ دارئے، یلہ دیئے؟ باز جوانیں گپے۔ جی ہو، ہر چیز کہ استیں کوہن بی۔ دراج بریں پیغامے ات بانکیں سنگینیں گوہار شمع مسکین ءِ۔ ما کائیں دگہ چندے کلوہانی نیمگا کہ مئے کلوہانی کچ و کساس کم انت، پدا دیراں، دیر و زیراں کاہنت۔ بانک بانڑی سلام دیگا انت و گوشیں کہ برات شما جوڑ وش، بالکل شما برات وش جوڑ برابر انت۔ اے دمانا شما نشتگے دیوانا گوش دارگا، شمئے لک منت وار۔ بسول سنٹور ماڑا چی جاوید جان الہی سلام دیگا انت، دروت و درہبات گوشیں، گوشیں کہ قدیر جان سلامت باتے۔ پہ تبے نشتگ و دیوانا دل گوشیں۔ سر من کرا، اچھا، سر منی کرا، من نزانگاں۔ سر مئے کرا اللہ شکریں، کہ بنیادی گنوک نیست ایں۔ او من مہر جان مہر، آشی کہ مئے کرا گنوک نیست ایں۔ مہر جان مہر و ملک جان شمئے لک منتوار آہگے گوما ہمراہ داری کنگے۔ بانک سنگینیں گوہار اقرا، اقرا دیوانا دوست دارگ و گوش دارگے لک لک منتوارا۔ اقرا ہے پیغام چو سر و زیر انت، بلے اقرا گوشی کہ من اقرا چا ہوت آباد چی۔ جی اقرا، شما چا ہوت آباد چی دیوانا دوست دارگے، تئی پروگرام باز وشی انچو گوشی ہے کہ سر منی فرمائشی سلیم بلوچ توارا، سلیم بلوچ توارا جہد کنے، مرچی نہ بیت، بلے مرچی دیوان گڈی بہرا ما شاکر زامرانی نیمگا روان کہ پرچہ کہ مرچی ما کوہنیں گوشندہ ہوار نہ کتگاں۔ اگاں کسی ء کلوہ نیتکگ و سر نہ بوتگ، ما چراہاں چی لوٹیں معذرت و معافی۔ و ہمے امید ء چہ پر امید اگاں مئے گپاں دیوانانی توکا ما لبزے گوشتگ گنوک، اگاں چریشی چہ وجہ استم نارضا بوتا، دل رنج بوتا، ما چون بکنیں، ما بلوچ راج دپترا گوں بندوکیں اور ما گنوک ما نہ گوشیں، بلے کتابانی توکا نبشتہ و ما آئی ء رندگیری کنیں۔ لوٹیں گوں ہمے گپاں اجازت، اللہ ء گنجیں رحمتانی باہوٹ بتے۔